مذاق، مذاق، مذاق کریوں۔ اچھا جی، میکوں نا کمنٹ وچ کافی سارے لوگاں نے آکھے، پڑھائی سب کچھ ہے، پڑھائی سے یہ ہوتا ہے، پڑھائی سے وہ ہوتا ہے، پڑھائی سے جاب ملتی ہے، ڈگری ملتی ہے، پھر اسی سے پیسہ آتا ہے۔ غلط۔ ݙیکھو نا، جب تک میرا ایکسپیرینس ہے نا، پڑھائی فضول ہے۔ اے جیڑھی ساکوں، جیڑھا اڄ کل سارے پاکستان ہے، جیڑھا چیزاں ساکوں پڑھائی ویندن، فضول ہے، کتھائیں وی کم اے چیز نہیں آندی۔ ٹھیک ہے، تساں نے تعلیم حاصل کرنی ہے، اتھ تک تعلیم حاصل کرو، تہاکوں انگلش آ ونڄے، تہاݙے کول سکلز آ ونڄن۔ اتنے پیسہ خرچ کیتی پیندے ہک ڈگری گھنݨ واسطے، ایݙا ذلیل و خوار تھیندے پئے، ول او ڈگری چا تے تساں ویندے وے جی، مجھے جاب چاہیے، ڈاکٹر۔ پتہ نہیں کتی سال تساں پیسہ ضائع کریندے وے، کتی سال تساں ڈگریاں کیتے رلدے وے، ذلیل و خوار تھیندے وے، ول ݙر وی الڳ ہوندے، پتہ نہیں ڈگری ملسی کیا نہ ملسی، نمبر اچھے آسن کیا نہ آسن، نندر الڳ حرام کریندے وے۔ ایہا پیسہ تساں ماء پیو کوں الڳ کوڑ مار تے پیسے ڈبل ڈبل گھن گھدے وے، اماں اڄ رجسٹر مک ڳئے، اماں پینسل مک ڳئی، تاں اماں فلاݨی پارٹی ہے، تاں اماں فلاݨی استاد کوں پیسے ݙیوݨے تے فلاݨی چیز دے پیسے ݙیوݨے۔ اگر تساں ایہو پیسہ کٹھا کر تے، ایہو پیسہ، ایہے فیساں دے پیسے تساں کٹھے کر تے اگر تساں خود کاروبار کرو، تے تساں ٻہوں ہائی لیول تے تساں ونڄ سڳدے وے۔ تساں ضروری کہیں دی غلامی کرنی ہے، ضروری تساں کہیں دی نوکری کرنی ہے؟ تساں کیوں نوکری کریسو؟ کیوں، کت واسطے؟ کوئی تساں نوکری واسطے تساں ایں دنیا چ آئے؟ تساں آپ دا کاروبار کرو، آپ دا پیسہ کماؤ، تساں آپ دی خود دی ترقی کرو۔ تہاکوں کیا ضرورت ہے کوئی ٻیاں دی غلامی کرݨ دی؟ کیا تھیندے؟ زیادہ سے زیادہ کیا تھیندے؟ جیلے ڈگری ملی ویندی ہے، چھوری دی شادی تھی ویندی ہے، تو او شادی ٻالاں دے پیمپر چینج کریندی کھڑی ہوندی ہے۔ تے لڑکے کیا کریندن جی، پڑھدے تاں اوئیں کائنی، ڈگری انہوں اگر ملی ویندی ہے تو کیا کریندن جی، ٻاہرلے ملک چلے ویندن، دبئی چلے ویندن، اتھاں وی کیا لیندن، مچھی دی ریڑھیاں لینے کھڑے ہوندن، یا ول پرفیوم والی دکان تے ہوندن، یا جیولری والی دکان وچ ہوندن۔ اے انہاں دا کاروبار ہے۔ تے میکوں ݙسیا کتھاں دا، کوئی زندگی ہے؟ تساں خود ایہو پیسہ اگر، ٻہوں سارے آپشن ہن۔ شاہد انور دے تساں رولز کوں فالو کرو نا، قسم نال تساں شاہد انور کول وی زیادہ تساں امیر تھی سڳدے وے۔ لیکن کیا ہے، تساں صرف سݨدے، واہ واہ امیر، بھئی، اس کی قسمت میں بخت بہت ہے، اللہ نے ایکوں رنگ ٻہوں لائے۔ تساں خود وی آپدے پیراں تے کھڑے تھی سڳدے وے۔ لو، یہ کرو، وہ کرو، سیکنڈ لا تے فرسٹ لا تے نیوٹن لا تے پیوٹن لا تے پتہ نہیں کیوں سب لو فضول۔ ول ٻئی ڳالھ آہدن جی، پاکستان وچ کاروبار نہیں چلدا، نقصان تھی ویندے، یہ تھی ویندے۔ ٹریڈنگ ہے، ٹریڈنگ کرو تساں۔ فیس بک تساں جیڑھے گند ݙیہدے وے، جیڑھا تساں میسنجر تے لڳے رہندے وے، تساں اوندے تساں پروڈکٹ تساں سیل کر سڳدے وے، پروڈکٹ خود امپورٹ کرو، ٹھیک ہے، اوندے بعد تساں خود کوں سیل کرو، اپݨا برانڈ بݨاؤ، اپݨی لنک بݨاؤ۔ کیوں تساں کامیاب نہیں تھی سڳدے؟ تساں کوشش نہیں کریندے، تساں آہدے پتہ نہیں تھیسی کیا نہ تھی، لوگ کوڑ آہدن، بس ایویں امیر تھئے پن تے یہ تے وہ۔ تساں خود کوشش کرو۔ پڑھائی، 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 وݙے تساں پڑھݨ والے۔ چیٹنگ تاں تہاݙی او تھیندی پئی ہوندی ہے، تے میکوں آہدے وے تساں پڑھائی میں شعور آتا ہے۔ میں